نیزے رہ ڳئے، پرزے رہ ڳئے، تے نیزے دی نوک تے آ کے قرآن سݨاوݨ دا کیا مقصد ہے؟ جاڳدے ٻیٹھے ہو؟ پاک نبی دی اولاد۔ آخری ویلے دنیا توں ظاہری پردہ فرماوݨ توں بعد اپݨے نانے دی امت کوں سبق ݙے ڳئے۔ کیڑھا سبق؟ سبحان اللہ۔ توجہ ہووے تاں میں ڳالھ کراں۔ کیڑھا سبق؟ ایہو سبق۔ میݙے نانے دے امتیو، او میݙے نانے دے غلامو، او میݙے نانے دا کلمہ پڑھݨ والیو، ݙیکھو، اڄ میں حسین دا دھڑ کوئی نہیں، سر موجود ہے۔ میں سبق پیا ݙینا، وقت تہاݙے تے آوݨے۔ وقت تہاݙے تے آوݨے، تہاݙا دھڑ وی ہوسی، سر وی ہوسی۔ میݙا دھڑ کوئی نہیں، کلہا سر ہے۔ سبق ایہو ہے، میں نانے تے نازل تھیوݨ والے قرآن کول جدا نہیں تھیا۔ او تساں وی اولاد کوں، گھر والے کوں، آپ میݙے نانے پاک تے نازل تھیوݨ والے قرآن کول جدا۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے وے؟ کیا کراہے؟ جدا۔ اے تاں سبق ݙے ڳئے۔ بھئی میں قرآن نال لڳیاں، سبحان اللہ۔ میں قرآن نال لڳیاں، رب مہربانی فرمائی ہے۔ زندگی اچ قرآن کول جدا نہیں تھیا۔ قرآن میݙے ونڄݨ توں بعد ہی میݙے کول جدا کوئی نہیں تھیا۔ تے مسلمانو، خیال کراہے، میݙے نانے دے امتیو، جݙاں ہی قرآن کول جدا تھی ویسو، ٹکڑے ٹکڑے تھی ویسو، برباد تھی ویسو۔ ایک دل کے ٹکڑے کئی ہزار ہوئے، کوئی کہیں گرا، کوئی کہیں گرا، کوئی کہیں گرا، کوئی کتھائیں ڈٹھے، کوئی کتھائیں ڈٹھے، پرواہ ہی کوئی نہیں۔ اڄ خدا دے گھر کوں چھوڑ ݙتے سے، خدا دے گھر کوں ویران کیتے، ساݙا سینہ ویران تھی ڳئے۔ قرآن کوں چھوڑے سینہ ویران، قرآن کوں چھوڑے ویڑھا ویران۔ قرآن کوں چھوڑے عورت نافرمان بݨ ڳئی ہے، قرآن کوں چھوڑے پتر نافرمان بݨ ڳئے، قرآن کوں چھوڑے دھی نافرمان بݨ ڳئی ہے۔ وہ قرآن کوں چھوڑے، وہ میرا سوہݨا رب رس ڳئی، پاک رسول ناراض تھی ڳئے۔ جݙاں رب رسول رس ویندے، ول کیا تھیندے؟ بندے دے جسم وچ بیماریاں وڑݨ پئے ویندین، بیماریاں، ݙکھ وڑݨ پئے ویندے۔ کیوں؟ ݙکھ، بیماریاں، تکلیفاں آہدین، جیڑھے جسم وچ نہ رب دی محبت، نہ نبی دی محبت، نہ قرآن دی محبت، نہ نبی دے فرمان دی محبت، اے جسم ویلھا ہے، ہݨ ݙکھ وڑ ویندے۔ کہیں کوں شوگر لڳ ویندی ہے، کہیں دے گردے ڳل ویندن، کہیں دے پھیپھڑے ڳل ویندن، کہیں دا دل ڳل ویندے، کہیں دیاں آندراں ڳل ویندین، کہیں دا دماغ ڳل ویندے۔ ول دنیا دے وچ دو بوتلاں چا، دوائیاں گھن، کہیں ویلے اوں علاقے، کہیں ویلے اوں ڈاکٹر کول، کہیں ویلے اوں ڈاکٹر کول، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں، ذلیل تھیا ودے، پریشان تھیا ودے۔ وہ مسلمانو، جیڑھا قرآن نال لڳ ڳئے، نہ ایں جہان برباد تھئے، نہ اڳاں برباد تھیسی، او اتھی تر ڳئے۔ سمجھ آندی پئی؟ اتھاں بزرگ ٻول پئن، ذرا ٻولاں چا میں۔ کتنی زندگی ہے؟ حضرت یحییٰ علی نبینا و علیہ الصلوۃ والسلام، آپ سرکار کول آیا عزرائیل۔